السلام علیکم سڄݨو بھراوو، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا سارے دوست بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ میں ہاں تہاݙا دوست احسن نواز، ایں ٹائم وداں شارجہ، سامان لوڈ کیتے سے، لوڈ کر کنے ویندے پئے دبئی لہاوݨ۔ میں سوچے دوست کوں شارجہ دا تھوڑا جیہاں وزٹ کرا ݙیواں، کیونکہ محبتی شوقین ہوندن ایندے وچ۔ تے ویڈیو کوں شروع کرݨ توں پہلے ساݙی درخواست ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلسو۔ تے تہاکوں شارجہ دا میں وزٹ کرا ݙیواں، شارجہ ہی تھوڑا جیہاں ݙیکھ گھنو، تساں ہی تھوڑا جیہاں نویں تازے تھی ونڄو۔ تے نیکسٹ ویڈیو تہاکوں ݙکھیساں دبئی، جتھاں سامان لہاوݨ ویندے پئے۔ اوکے، دعائیاں چ یاد رکھسو۔ اللہ حافظ۔